خواهر جان بیا مرا کمک کن، من بالا خونه میبرم. ای اونم مرا نشان دادنه. چخه در تلویزیون کلان نشان میدادنه چه؟ دخترم کسی فایرو داره خوب را ببین که اگر اوچتو نمی آوردین قطعی بسیار خوب میشید. باید خستندی تو کفچه زنیم دیگرون در خود همه خیش تبارو را سلام بگین از نامی ده بودگی ها. نظامیدین بچم برا همو بالای بوم برا انتنا مونا یا ایسای تو بوده که همو تلویزیونی خطلون گفته بودن که ژورنالیستای تلویزیون خطلون هم اومدن بنوار مون گرفتن در این نوروز که بشینیم یک خشرو خدامون تماشا کنیم که ببینه. پروینه جون برا همو حکتا یاردم که بلندی میبرا یا بالای بوم از این پایه با نغلطه نمونه. خواهر جان بیا مرا کمک کن، من بالا خونه میبرم. آنتنا را ساز کردم، نگاه که اگر که تلویزیون گرفت شد گوی مالا. شیدک نشید که حالیم شیدک نشید همین خیال بین چی خیال شید؟ نشید شید بیا خوبین؟ نشید؟ چی؟ اوف خیرته. چه نظامیدین؟ لبن نشون میتونم برنامه بسازم. گفته بودن که همه روزای نزدیک در نشون میتن. ای اونم مرا نشان دادنه. چخه در تلویزیون کلان نشان میدادنه چه؟ رحمت سلامت باشین. خدا به سال و ماه آینده به نوروز دیگه برسیم. بچم این گلی سیاه گوشه انمی رمز شمیه قایده شمیه که پروردگار دعا میکنن که به نوروز دیگه برسونه. پروینه جان ما در همین تشویش زندگی کار و باری همین زندگی بند الکای نوروز اومده ایره بین گلی سیاه گوشه دویده ببر همه گلی سیاگوشه به نظامیدین هم بتیو بگو همه آتش نگاه نکنه. بهار آمده بخی درختو را نرم کنه، در دیوار سفید کنه، یک ایپای زندگی شوه. برو بچه.
نظامیدین بچه ای رحمتی کلون در همین فصل بهار نرم کردن همین درختو بسیار کاری ثوابه. میگم اگر که تمام کرده باشی نمیره همو که هزم بیاری و همو تاییق علف اوشی بیاری در همین منظره خشرو که همه جا سبز پوشه درختو گل کردین همین زنکای همین ده قطعی یک جایه تامای ملی نوروزی بپذیر. حاضر چم میرم و نه که تاریخ ما شکست و بچه خیلی کنم. بچه میغم خوردی برای خونه همسایه آیکای قیامدین یک تورش گرفته بیار بگو بخاطری که همین نوروزی های هزه میارم و چند قطعی زنکای همسایه خروگ میپزن او اکای قیامدین بسیار مردکی خوبه. پیوچه خونه و باشه از دایده کده دویده بره بچه ما در قدت صدقه دویده بره ما همین هزمکو را گرد درخت جمع کدن میگیرم و دویده بره. اکای قیامدین او اکای قیامدین اکای قیامدین او اکای قیامدین دخترم کسی فایرو داره خوب را ببین که او اکای قیامدین او اکای کدام سازه همین توارتون دار کل توارتون نمیتونی یک کم تاریزم دار پشت دار بیارم برو آدم نمیتونی. наврӯз дар деҳоти наздиккӯҳӣ шаҳомати хоса дорад. ҳама мехоҳад зебоиҳои наврӯзро дар баҳори деҳ бубинад. سلام شما نه سلامتیتون خوب شما چی خیلی؟ سلامت باشین خوش آمدن جیانکوی خولا و چطور نیومد؟ گفتن که حاضر شما رفتن گیرید بس سحر می امروز نوروزی می اومد. انا بینید که این قشلاق ما چخیل در این فصل بهار بسیار خوشرو شدگی های اگر اوچتو نمی آوردین قطعی بسیار خوب میشید در خوش آمدین بیاین بین наврӯз фасли эҳёи навбатии табиат аст. вақте ки гулҳо мешукуфанду дарахтон гул мекунанд дар зиндагии одамон ҳам дигаргуниҳо ба вуҷуд меояд.
واقع قیام دی واقع قیام دی قیام دی خدا برکتش بکن دخترم ما انا ایتوفا بابا بچه همسایه بکی نظامیدین نظامیدین گیر این رو نه لازم نیست من پوسر خاطری من نمیگی ترتیبش شد بیار سرا یک دقیقه ایست میدونی که 3 سال باز از دنبال تو هستم بله چیکار کنم کنم رو دیدی چی مگر خونه کن بیایم خودت نه خواستگاه های رو رو بهار که در آغوش سبز خود نوروز را غنجانده است به آدمان امید و خوشبختی اهدا می کند. با فرارسی نوروز و بهار بیش از همه شادی کودکان افزون می شود، زیرا این فصل به آنها امکان می دهد تا دیگر باره سرگرم بازی های پسندیده اشان باشند. هیچی میکشی اکسلام خور بگیم تو چی بود سوزه زلم بچشم گیر زلم بچشم تنی صحب وقتی بود باید سندی یکی از طعام‌های رمزی نوروز سمنک می باشد که درباره اش سرود مردمی نیز ایجاد شده است. سمنک در جوش ما کفچه زنیم، دیگران در خواب ما دفچه زنیم. سمنک در جوش ما کفچه زنیم، دیگران در خواب ما دفچه زنیم. سمنک رمزی بهاره، سمنک شب زنده داره، گلی نوروزی مبارک، گلی نوروزی مبارک، گلی نوروزی مبارک، گلی نوروزی مبارک. در نوروز جوانان گرد خوان نوروزی با هم می آیند
و از زیبایی‌های بهار قصه می‌کنند. جوان‌های خوش‌ذوق به سیر طبیعت می‌برویند و روی سبزه‌های نوروزسه بهار و نوروز را با شعر وصف می‌سازند. наврӯз шуду чу гул ма хандонем ин лаҳзаи умрро ғанимат донем шодона ба маҳфили ҷавонӣ оед гулбазми арӯси сол бо ҳам хонем баҳорон шуд туро дар ҷустуҷӯям намедонам ғамамро бо кӣ гӯям ҳамеша интизорам дар сари роҳ биё номеҳрубон охир ба сӯям баҳорон бо гулу гулзор зебад миёни сабзаҳо бо ёр зебад таманно кун азизам сӯи саҳро ки деҳқон бо каланду кор зебад бадёрам чӣ хушо боз баҳор омадааст ба фазояш бинигар турна қатор омадааст гули наврӯзӣ ба мӯҳ карда бубин дилбаракон ёри ман нағмакунон масту хумор омадааст оғӯш пур аз ёсуман хуш омаде наврӯзи ман ороста боғу чаман хуш омаде наврӯзи ман муҳри ҷавонӣ мезанӣ андар замири қалбҳо бо ишваҳо бо як сухан хуш омаде наврӯзи ман қадами тозаи наврӯз муборак бошад нағмаи булбули дилсӯз муборак бошад лола аз файзи замин қолини аҳмар шудааст файзи наврӯзи дилафрӯз муборак бошад баҳорон шуд туро ман ёд кардам дили пурғусаи худ шод кардам ба ёди ту бичидам дастаи гул чу булбул дар чаман фарёд кардам эй ҳамдами дил ба базми наврӯз биё бар ҷашни баҳори оламафрӯз биё коре ки накус баҳри фардо магузор хандону шукуфтарӯй имрӯз биё эй худованди замину осмон то ба наврӯзи дигар моро расон наврӯз ҳар баҳор чун меҳмон ба сарзамини офтобии тоҷикистон меояд. мардуми фарҳангдӯст ва зебопарасти тоҷик бо ин ҷашни аҷдодӣ мефахранд, зеро акнун наврӯз на фақат як ҷашнест ки аз оғози як зиндагии нав мужда медиҳад, балки наврӯз ҷашни байналмилалист. майлаш хай хула майлаш хай очатона салом бигин хула низомиддин бача ҳами парвина ба хотири наврӯз ду татоқи духта буд як таша чӣ мешава ба бачаи холата тӯҳфа кунӣ дар ҳамин наврӯз ки ман мақсади шуморо фаҳмида бошам ҳам тоқиро қатин гирифтум омадем раҳмат бачаам ҷон майлаш хая саломат бошен саломат бошен хоноимонам тохре саломат бошен ҳама хешу таборора салом бигин аз номи деҳабудагиҳо қариб буд ки фаромӯш кунам як дам бесед ман рафта суманак биёрам ба очатона бубаре бира духтарам парвина ҷон гирифта тайёр карда мондам ҳамуҷа ака и тӯҳфаи наврӯзиай и як рамзи наврӯзай мардуми шаҳр бисёр ҳам и чиза бо нисбатан ай қишлоқ бисёртар мехоҳанд ки як ҳамин рамзи наврӯзиро бичашанд камам боша хай мечашанд майла саломат бошен хуш бошен майлаш хай майлаш салом бигӣ